Board of Education Kashmir. Motabar Bachar Bishir Sahab. All India Radio. Srinagar. Civil Society Warangal. Warangal. مرکز کمرات کن بانی کار ہند سہ جذبہ تو خلوص اس پوش بیالی پہ بظاہر پتر شوان بلکہ باجے خرگوش وٹ تلس پہ زرین پڑا نات بحضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم پہ ادبی مرکز کس زرین تاریخس من تہند قابل قدر تو مکرم ناو ہت محفوظ تمے یت نہ بلکہ اخ کس مخلص ہستی ادب تو ادیبن ہند دوست تو زبان ہند چکدار جناب ڈپٹی کمشنر ورمول ڈاکٹر غلام نبی یتو صاحب تمو ام دفتر کیو ضروریاتو مکھ سرکار بجٹ ہورے مان تہ ادب نواز ات دفترس تو ام چن اہم ضرورتن کن راغب کر تو یت کن کورک اس اکس بہترین زبان پرور سند حیثیت پن ناو ادبی مرکز کمراج کس تاریخس من زرین لفظو رقم کرنک موقع فراہم یمک بہترین بدلہ یمن صرف تو صرف پید کرول یوت عطا کر دوستو یت کن زن عرض سپود موجودہ قیادت ستوہ نومبر زاس وہ پہ زبان ہند حوالہ سپز نا تک پہ عمل بلکہ پیشر لسانی تحریک سٹھا جدوجہد کرنے پتہ سن زاس وور کن قشر زبان عمل پہ اٹھمہ تام اک مضمون رنگ نصابس من شامل کرنا یت پہ عمل بہرحال نیم دلانے سپدان ات تنوزرس مجھے یہ وچن بڑا اہم نو تعلیمی پالیسی کمہ گاج سے مادری زبان ہز اہمیت تسلیم کران موبائل تھو خدا صاحب تو سر بھی